جیویں میکوں آݨ روایا ہئی، اونویں میں وانگوں پل پل روسیں۔ ہک واری رو کے تھک ٻاہسیں، تیݙا دل ݙکھسی توں ول روسیں۔ نہ ݙکھڑے آݨ ونڈیسی آ کوئی، توں لا کندھیاں کوں ڳل روسیں۔ بس شاکر فرق نیاز دا ہے، میں اڄ رونداں توں کل روسیں۔ ہک ݙوہڑا میری اپݨی پسند دا۔ پسند کائنی، فرمائش ہے۔ آہدن حالی تک میری شاعری اچ چیز کائنی جیڑھی میکوں پسند آ ڳئی ہووے۔ میکوں میݙا ݙکھ، میکوں تیݙا ݙکھ۔ میکوں میݙا ݙکھ، میکوں تیݙا ݙکھ۔ میکوں ہر مظلوم انسان دا ݙکھ۔ میکوں میݙا ݙکھ، میکوں تیݙا ݙکھ۔ میکوں ہر مظلوم انسان دا ݙکھ۔ جتھاں ظلم دی بھا پئی ٻلدی ہے، میکوں روہی چولستان دا ݙکھ۔ میکوں میݙا ݙکھ، میکوں تیݙا ݙکھ، میکوں ہر مظلوم انسان دا ݙکھ۔ جتھاں ظلم دی بھا پئی ٻلدی ہے، میکوں روہی چولستان دا ݙکھ۔ جتھاں کوئی انصاف دا ناں کائنی، میکوں پورے پاکستان دا ݙکھ۔ جتھاں کوئی انصاف دا ناں کائنی، میکوں پورے پاکستان دا ݙکھ۔ جیڑھے مر ڳئے ہن، سو مر ڳئے ہن، میکوں جیندیں قبرستان دا ݙکھ۔ کجھ عرصہ اندھے چور طرح، ساقی صاحب، اساݙے مرشد صاحب اتھاں تشریف فرما ہن، انہاں دی نذر شعر کریساں۔ کجھ عرصہ اندھے چور طرح اونکوں پیار کریندے رہ ڳئے سے۔ کجھ عرصہ اندھے چور طرح اونکوں پیار کریندے رہ ڳئے سے۔ کئی سال ولا اظہار کیتے الفاظ ڳولیندے رہ ڳئے سے۔ ول موقع محل دی تاڑ دے وچ، ول موقع محل دی تاڑ دے وچ ایویں وقت ونڄیندے رہ ڳئے سے۔ سوی کھٹ کوں شاکر چٹ ڳئی اے، اساں واݨ وٹیندے رہ ڳئے سے۔ ہر ساہ دی راہ تے موڑ کھڑن، ہر ساہ دی راہ تے موڑ کھڑن، ہر موڑ تے درد الم آسن۔ کہیں موڑ تے حوصلے نہ چھوڑیں، ایہے حوصلے تیݙے کم آسن۔ غم نال ہے رشتہ خوشیاں دا، اڳوں خوشیاں پچھوں غم آسن۔ پہلے غم دی فصل پکا شاکر، ول خوشیاں آپے ڄم آسن۔ آہدے بابا جی دے مزاج دا ہک ݙوہڑا۔ آہدن صرف بابا جی واسطے نہیں، سارے غور کرائے۔ میݙا شوق تے میں تاں بے وس ہیں۔ میݙا شوق تے میں تاں بے وس ہیں۔ تیݙی رحمت کوئی مجبور تاں نہیں۔ میݙا شوق تے میں تاں بے وس ہیں۔ تیݙی رحمت کوئی مجبور تاں نہیں۔ توں میݙے کولوں دور سہی، میں تیݙے کولوں دور تاں نہیں۔ میݙا شوق تے میں تاں بے وس ہیں، تیݙی رحمت کوئی مجبور تاں نہیں۔ توں میݙے کولوں دور سہی، میں تیݙے کولوں دور تاں نئیں۔ او جلوہ ݙے جو سہہ سڳاں، میݙی اکھ وچ تاب نور تاں نئیں۔ او جلوہ ݙے جو سہہ سڳاں، میݙی اکھ وچ تاب نور تاں نئیں۔ کجھ فرق جمال جلال اچ رکھ، دل شاکر دا کوہ طور تاں نئیں۔ کجھ فرق جمال جلال اچ رکھ، دل شاکر دا کوہ طور تاں نئیں۔ اپݨے آپ کوں جواب ݙیندن، تیݙے دعوے ہن لبریزی دے، تیݙے دعوے ہن لبریزی دے، تھیا شوق دا پیالہ ادھا نی۔ تیݙے دعوے ہن لبریزی دے، تھیا شوق دا پیالہ ادھا نی۔ تیݙا شکوہ ہے او نی ملدا، کوئی شاکر لدھو ودھا نی۔ تیݙا شکوہ ہے او نی ملدا، کوئی شاکر لدھو ودھا نی۔ ہے مالک اپݨی مرضی دا، تیݙی مرضی دا او ٻدھا نی۔ ہے مالک اپݨی مرضی دا، تیݙی مرضی دا او ٻدھا نی۔ تیݙی شہ رگ توں وی نیڑے ہے، تیں ڳولیا نی او لدھا نی۔ آہدن، میں سݨینداں دل توں نکلی ہوئی غزل، کجھ غور کر۔ میں سݨینداں دل توں نکلی ہوئی غزل، کجھ غور کر۔ مہربانی اے خدائے لم یزل، کجھ غور کر۔ میں سݨینداں دل توں نکلی ہوئی غزل، کجھ غور کر۔ مہربانی اے خدائے لم یزل، کجھ غور کر۔ کہیں دے کتے کھیر پیون، کہیں دے ٻچے بکھ مرن۔ کہیں دے کتے کھیر پیون، کہیں دے ٻچے بکھ مرن۔ رزق دی تقسیم تے ہک وار ول کجھ غور کر۔ غیر مسلم ہے اگر، مظلوم کوں تاں چھوٹ ݙے۔ غیر مسلم ہے اگر، مظلوم کوں تاں چھوٹ ݙے۔ شاکر صاحب دا ہک شعر یاد آ ڳئے جو عبادت گاہ کوئی ہووے، امن دا درس ݙیندی ہے۔ عبادت گاہ کوئی ہووے، امن دا درس ݙیندی ہے۔ توں مسجد دی حفاظت کر، میں منگاں خیر مندر دی۔ غیر مسلم ہے اگر، مظلوم کوں تاں چھوٹ ݙے۔ اے جہنمی فیصلہ نہ کر اٹل، کجھ غور کر۔ جاہلاں وچ نفرتاں دا بج کھنڈایا جو شیطان۔ جاہلاں وچ نفرتاں دا بج کھنڈایا جو شیطان۔ عالماں وچ پئی اے پکدی او فصل، کجھ غور کر۔ جاہلاں وچ نفرتاں دا بج کھنڈایا جو شیطان۔ عالماں وچ پئی اے پکدی او فصل، کجھ غور کر۔ کون مومن، کون کافر، کون شاکر رہ ڳیا؟ کون مومن، کون کافر، کون شاکر رہ ڳیا؟ ہکو جیہاں ساریاں دا ہے عمل، کجھ غور کر۔ ہک بڑی پیاری جیہی غزل شاکر صاحب دی۔ توں محنت کر تے محنت دا، توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ خزاں دا خوف تاں مالی کوں بزدل کر نہیں سڳدا۔ خزاں دا خوف تاں مالی کوں بزدل کر نہیں سڳدا۔ چمن آباد رکھ، بادِ صبا ڄاݨے خدا ڄاݨے۔ مریض عشق خود کوں کر، دوا دل دی سمجھ دلبر۔ مریض عشق خود کوں کر، دوا دل دی سمجھ دلبر۔ مرض ڄاݨے، دوا ڄاݨے، شفا ڄاݨے، خدا ڄاݨے۔ جے مر کے زندگی چاہندیں فقیری ٹوٹکا من گھن۔ جے مر کے زندگی چاہندیں فقیری ٹوٹکا سݨ گھن۔ وفا دے وچ فنا تھی ونڄ، بقا ڄاݨے خدا ڄاݨے۔ اے پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نی ویندی۔ اے پوری تھیوے نہ تھیوے، مگر بیکار نی ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ اگر نبھا نہ سڳیں تاں سہارا نہ ݙیویں۔ رجبی صاحب دی فرمائش ہے۔ او پاکستان دے لوگو، پلیتیاں کوں مکا ݙیوو۔ کیونکہ ناں تاں پاکستان ہے نا، پلیت لوگ تاں نہیں ہوݨے چاہیدے۔ او پاکستان دے لوگو، پلیتیاں کوں مکا ݙیوو۔ اے ناں تاں جئیں اے ناں رکھے، اے ناں اونکوں ولا ݙیوو۔ او پاکستان دے لوگو، پلیتیاں کوں مکا ݙیوو۔ اے ناں تاں جئیں اے ناں رکھے، اے ناں اونکوں ولا ݙیوو۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جہیں ہر عدالت کوں بمعہ عملہ اݙا ݙیوو۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جو ملواں دیاں دکاناں ہن، مسیتاں سب ڈھہا ݙیوو۔ جے سچ آکھݨ بغاوت ہے، بغاوت ناں ہے شاکر دا۔ جے سچ آکھݨ بغاوت ہے، بغاوت ناں ہے شاکر دا۔ چڑھاؤ نیزے تے سر میݙا، میݙے خیمے جلا ݙیوو۔ نبھا نہ سڳیں تاں سہارا نہ ݙیویں، توں کوئی خواب میکوں ادھارا نہ ݙیویں۔ نبھا نہ سڳیں تاں سہارا نہ ݙیویں، توں کوئی خواب میکوں ادھارا نہ ݙیویں۔ سڄݨ تیݙی نفرت ملاوٹ توں پاک اے۔ سڄݨ تیݙی نفرت ملاوٹ توں پاک اے، محبت دا دھوکا دوبارہ نہ ݙیویں۔ سڄݨ تیݙی نفرت ملاوٹ توں پاک اے، محبت دا دھوکا دوبارہ نہ ݙیویں۔ پکڑ کے جے ہتھ میݙا ول چھوڑ ݙیویں، پکڑ کے جے ہتھ میݙا ول چھوڑ ݙیویں، بھنور وچ میں ٹھیک ہاں، کنارہ نہ ݙیویں۔ عمر ساری کھپدیں گزاری ہے شاکر، ٻڈھیپے دے وچ تاں کھپارا نہ ݙیویں۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ خیالاں وچ سکون اڄ کل ڳولیندیں شام تھی ویندی۔ شعر تے غور کرݨا ہے ساقی صاحب۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نی۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نی۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ مالک نہیں آکھیا، رازق آکھے، رزق ݙیوݨ والا۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ قلم خیرات ہے میݙی، چلیندیں شام تھی ویندی۔ تمام دوستاں کنوں اجازت منگسوں، نماز the time ہے۔ قوم دے خاموش ٻالو، آؤ ٻلارے چا ونڄو۔ ایندے کنوں پہلے ݙو شعر۔ میں سینہ چاک ظالم دا قلم دے نال کر ویساں۔ میں سینہ چاک ظالم دا قلم دے نال کر ویساں، امن کیتے میں ہر خطرے دی دوزخ توں گزر ویساں۔ میݙے حالات دے اتے میݙے جذبات غالب ہن۔ میݙے حالات دے اتے میݙے جذبات غالب ہن۔ جے میں اجڑم تاں کوئی ڳل نی، جے قوم اجڑی تاں مر ویساں۔ قوم دے خاموش ٻالو آؤ ٻلارے چا ونڄو۔ قوم دے خاموش ٻالو آؤ ٻلارے چا ونڄو۔ بند ہن جیکر زباناں تاں اشارے چا ونڄو۔ بھنی دل دے نوجوانو حوصلے دی ٹیک لیوں۔ بھنی دل دے نوجوانو حوصلے دی ٹیک لیوں۔ میݙے لولھے بازواں دے کجھ سہارے چا ونڄو۔ ذہن توں ݙر خوف دی چربی پگھارݨ واسطے، ذہن توں ݙر خوف دی چربی پگھارݨ واسطے، سوچ میݙی دے وچوں ٻلدے انگارے چا ونڄو۔ اے تہاݙی ہے امانت متاں شاکر مر ونڄے۔ اے تہاݙی ہے امانت متاں شاکر مر ونڄے۔ آؤ اپݨے اپݨے حصے دے جگارے چا ونڄو۔ ٹائم ٻہوں تھی ڳئے۔ موجودہ حالات دے اتے شاکر صاحب دے چند شعر ہن، میں گوش گزار کریساں جناب دے، اذان تھیندی پئی، بس کریندے پئے ہیں۔ لمحہ فکریہ۔ سیاستدان ہن جیڑھے، او ہک ارمان بݨ ڳئے ہن۔ سیاستدان ہن جیڑھے، او ہک ارمان بݨ ڳئے ہن۔ لٹیرے، چور تے ݙاکو سیاستدان بݨ ڳئے ہن۔ برائے تاوان اغوا دے جنہاں تے کئی مقدمے ہن۔ برائے تاوان اغوا دے جنہاں تے کئی مقدمے ہن۔ ستم ݙیکھو جو اڄ او صدر پاکستان بݨ ڳئے ہن۔ برائے تاوان اغوا دے جنہاں تے کئی مقدمے ہن۔ ستم ݙیکھو جو اڄ او صدر پاکستان بݨ ڳئے ہن۔ بھلا کے تئیں کرن انصاف دی نظری، مگر انصاف کوں کھا ڳئی۔ چیف جسٹس بحال تھئے، لاہور دے وچوں وکلا دی پہلی ریلی دی قیادت شاکر شجاع آبادی نے کیتی ہے۔ انہاں دی بڑی مشہور ہک نظم ہے، عدالتاں کوں ڈکیت پے ڳن، بڑے نیوز چینل بار بار اونکوں ٹیلی کاسٹ کریندے رہے۔ کرن انصاف دی نظری، مگر انصاف کوں کھا ڳئی، جو ٻیٹھن آ کے کرسیاں تے او جج بے ایمان بݨ ڳئے ہن۔ کرن انصاف دی نظری، مگر انصاف کوں کھا ڳئی، جو ٻیٹھن آ کے کرسیاں تے او جج بے ایمان بݨ ڳئے ہن۔ بھلا کے تئیں خدا ظالم کوں ڈھل ݙیسی جو کھل کھیݙے۔ بھلا کے تئیں خدا ظالم کوں ڈھل ݙیسی جو کھل کھیݙے۔ اخیر انجام تئیں پڄسن جو راݨی خان بݨ ڳئے ہن۔ ایندے نال ہی پھول نگر بھائی پھیرو دی عوام ڈھیر محبتاں نال اجازت منگسوں۔ زندگی رہی تاں اڳلے پروگرام تے انشاءاللہ ضرور آسوں۔